تے میں ہݨ دعوت خطاب ݙیساں ساݙے پاکستان رائٹر فورم دے سرپرست اعلیٰ، بلکہ میں اے آکھساں کہ ہر ادبی فورم دے سرپرست اعلیٰ، پاکستان سرائیکی پارٹی دے مرکزی صدر ملک اللہ نواز وینس، سئیں ملک اللہ نواز وینس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ إياك نعبد وإياك نستعين۔ سب توں پہلے پاکستان رائٹر فورم، یعنی یونین فورم آکھے، جیڑھے ساݙے دوست منظور حسین سیال صاحب، شاکر حسین سیال صاحب، شاکر حسین سیال صاحب، منظور سیال صاحب، شاکر حسین کاشف صاحب، سارے بکھرے ہوئے سیال۔ سب توں پہلے میں پاکستان رائٹر فورم مبارکباد ݙیساں۔ ساݙے بزرگ سینئر محمد علی چوہدری صاحب، جنرل سیکرٹری، سارے لوگ۔ ڈھیر سارا معاملہ ہوندے۔ تے ہݨ تک قمر کمال صاحب ساݙے پراݨے، جیڑھے مشاعرہ سݨے۔ ماشاءاللہ، اڄ تے سب توں زیادہ میکوں ڈیرہ اسماعیل خان دے نوجوان ٻیٹھے۔ اور ساݙے کئی دوست ٻیٹھے۔ یعنی میں جیڑھے ݙیہداں راجن پور کوں، جیڑھے ݙیہداں ڈیرہ غازی خان کوں، جیڑھے قمر خان طارق کوں، زبان فرید صاحب، ججہ صاحب کوں، جیویں ٹردے پھردے جیڑھے لیہ سائیڈ تے ویندے ہیں، تے ماشاءاللہ لیہ دے گھوڑے، ایویں جیڑھے جھنگ والے پاسے ویندے ہیں۔ اڄ ماشاءاللہ ڈیرہ اسماعیل خان، حاضری ݙتی ہے ڈیرہ اسماعیل خان نے، لیکن اڄ جیڑھا انہاں دا درد تے محبت سݨی ہے، او وی تہاݙے سامݨے ہے۔ ایویں تساں بہاولپور ٹر ونڄو، شرقیہ ٹر ونڄو، رحیم یار خان، شعراء کرام، ذہانت، سوچ۔ ایویں تساں جھنگ والے پاسے تے اڳاں ٹر ونڄو، سرگودھا ونڄو۔ یعنی اے زرخیز دھرتی، اے ذہین دھرتی، اے باغاں کوں، زراعت کوں، اے دھرتی امیر دھرتی۔ لیکن میں جیڑھی میکوں اندازہ تھیندا پیا ہے کہ تحریک انصاف دی موجودہ حکومت آئی ہے، شودی بڑی پریشان کھڑی ہے، او شودی کوں میں کہتا ساری ڳالھ سݨے، بھائی بی بی ساݙی سرائیکی، او بی بی اپݨے دا گلہ کھڑی کریندے، او انہاں اساں ساݙے جہانگیر مخلص نے جیڑھا آکھے، او ڈھیر کرتا ہے، او بھائی شیر میرا۔ ہاں، میں او دوست ہن، میں ذکر کریندا ٻیٹھاں، شاکر حسین کاشف صاحب کوں، جیڑھے وعدے ساݙی دستار سلامت نہ رہسی، تیݙی دستار وی سلامت نہ رہسی۔ تے اے میں چھوٹے موٹے لفظاں اچ آکھی وینداں۔ تے جیڑھے اوں آکھے، اساں کیا کروں، ساݙے چار چودھاروں آندن سارے۔ ہاں، کیڑھی کیڑھی شے؟ ہاشمی صاحب، ہاشمی صاحب۔ سارے دوستاں سامݨے جتنے دوست ٻیٹھے ہیں، نوجوان، او سارا دل کریندے کہ تحریک نال جڑ کے، سرائیکی تحریک نال جڑ کے، ایں دھرتی دی زرخیزی وی ݙٹھی ہے، ذہانت دی زرخیزی، مٹی دی زرخیزی، تے ایندی مظلومیت وی ݙٹھی ہے۔ میں ٻہوں جاہ تے ڳیاں، ٻہوں جیڑھا سیالکوٹ ساݙا مزدور کماوݨ ویندے، تے واپسی تے نندیاں ساکوں پھردے ہوئے چوٹی، زیریں، ڈیرہ غازی خان جتھوں فاروق لغاری سردار ہے، 25 تے 32 بندے شہید تھیندے، صرف روزی دی خاطر سیالکوٹ۔ ہاں، ساݙے مزدور دی مزدوری 600 روپے، 700 روپے۔ فیصل آباد دی مزدوری 1100، 1200۔ شہر فیصل آباد زمیناں دی مزدوری کرے۔ لاہور دی مزدوری 1200، 1300۔ گجرات، گوجرانوالہ، سیالکوٹ، مزدوری 1200، 1300۔ کراچی دی مزدوری 1300۔ میݙے وسیب دی سرگودھا جھنگ، ڈیرہ اسماعیل خان، بکھر، لیہ، گڈو، ملتان، ایندی مزدور دی مزدوری 600، 700۔ ایندی مہانگی اٹا مہانگا تے مزدوری ادھو ادھ۔ کون مزدور؟ ٻہوں سارے عمر فنکار یار آندے، قلعہ شہر کوئی آندا، راشد گلزار یار آندے۔ یہ سلامت رکھے۔ میں ادیباں کوں ݙٹھے، شاعراں دے شعر ݙٹھے، جیڑھے کالم نگار ہن، انہاں دے کالم پڑھے۔ میں ہݨ تے ایں ڳالھ تے آ ڳیا کہ میں آہداں یار، شاعراں دی تاریخ، ادیباں دے کالم ہناں کوں نہ سݨاواں، ہناں کوں نہ یاد ݙیواں۔ یعنی رمضان شاہ گیلانی، ہاں، ریلوے دا سی ایس پی افسر، پیر زمیندار، اوندے شعر میکوں چنڳے لڳے، وسیب دی نمائندگی کریندے۔ ملک ہے بے شک سانجھا ساݙا، ملک ہے بے شک سانجھا ساݙا، دیس سرائیکی وانجھا ساݙا۔ ابھا سب کجھ کھاندا ویندے، دیس سرائیکی لاندا ویندے۔ امب انار تاں اتھے تھیون، جوس ایندا کہیں ٻئی جا پیون۔ امب انار تاں اتھے تھیون، جوس ایندا کہیں ٻئی جا پیون۔ اتے کیتئیں پئی ارداس کریسو، کیتئیں اپݨا ناز کریسو، کجھ تے آخر کرݨا پوسی، حق دی خاطر لڑݨا پوسی۔ ساݙا صوبہ جے بݨ ویسی، ساݙا صوبہ جے بݨ ویسی، اپݨی آپ سنبھال کریسی، ساݙا بجٹ اتھائیں لڳسی، ساݙا حق کوئی کھا نہ سڳسی۔ میں اتھوں پچھاں چلا وینداں۔ ہک عاقب جاوید، عاقب جاوید ہک کالم نگار ہے، او لکھدے ایوب خان کا سنہری دور۔ انہیں لکھے کہ ایوب خان کے دور میں دولت چند ہاتھوں میں، مخصوص ہاتھوں میں مرکوز ہوئی جو آج تک جاری ہے۔ دولت مخصوص ہاتھوں میں مرکوز ہوئی جو آج تک جاری ہے۔ دوجا انہیں لکھے کہ ایوب خان کے سنہری دور میں سرائیکی خطہ کے دریا انڈیا کو بیچے گئے۔ ہک اخبار دا مالک، خبریں اخبار دا مالک اپݨے پیج تے ٻاہروں لکھدے، بیوروکریسی اعتماد کھو چکی، یہ بدقسمتی 1985 سے شروع ہوئی، جب گورنر جیلانی نے نواز شریف کو مشورہ دیا کہ بیوروکریسی میں گروپ بنائیں۔ یعنی صرف پنج ضلعے، ایں ویلے تہاݙے 62% صوبے دے 12.5 کروڑ آبادی صرف پنج ضلعیاں دی بیوروکریسی، جوڈیشری تے ٻئے طاقتور ادارے 25 سال توں طاقت ݙتے کہ تساں دے بندے اتھوں بھرتی کر۔ اڄ او ساݙے ڳلے دا پھندا ہے، میرے چار چودھاروں ہاں۔ میں ݙٹھے ٹی وی بوسٹر ملتان وچ ہک پروگرام ݙتا ہے، میں کہہ نہیں سڳیا۔ پتہ لڳے ݙوہیں نمائندے لاہور دے ٻیٹھے۔ میں آرٹ کونسل ڳیاں، پتہ لڳے اتھے نمائندہ لاہور دا ٻیٹھے۔ میں کہیں مولوی مدرسے ڳیاں تو پتہ لڳے نمائندہ لاہور دا ٻیٹھے۔ یعنی کیا کروں؟ میں جھنگ دے ایم پی اے دی آواز سݨی ہے، جئیں آکھے، اے فلاݨا ایم پی اے، اسمبلی اچ آہدا پئے، اے ایم پی اے، اے ایم پی اے، اے ایم پی اے، پنج ایم پی اے دا ناں گھدا۔ جھنگ ساݙا مرکز ہے، فیصل آباد تحصیل کوں ڈویژن بݨ ڳئے۔ اوندے بعد سرگودھا ہیندی کوٹ ہے، میانوالی ہیندی کوٹ ہے، ساݙا ہکو مطالبہ ہے کہ جھنگ کوں ڈویژن دا درجہ ݙے کے اوندے لفظ ہے، ساکوں جنوبی پنجاب ہے۔ وہاڑی ڈائمنڈ تے طاہر اقبال چوہدری، میں اوکوں آکھیے، میرے کول اتھے بھارت ہے، میں آکھیا، چوہدری صاحب، اساں بڑے پریشان ہیں۔ ڈھول چائی ودے ہیں، شاعراں کوں سݨیندے ہیں، ادیباں کوں انہاں دیاں ڳالھیں سݨیندے ہیں، انہاں پیراں کوں سݨیندے ہیں، انہاں سرداراں کوں سݨیندے ہیں، انہاں جاگیرداراں کوں سݨیندے، نواباں کوں سݨیندے ہیں، اتے سݨدا کوئی نہیں۔ میکوں کیا ݙے؟ او ملک صاحب، اسی تہاݙے نال امیداں لائی کھڑے ہیں۔ وہاڑی والے لوک کہندے، اسی لاہور نال، میں کہوں، اللہ دے ناں تے بچ جاؤ، ملتان ہی چنڳا سانوں۔ سارے دوستاں دی آواز ہے، میں اپݨی آواز نہیں آکھدا۔ ݙوجھی ڳالھ، حیدر جاوید سید لکھدے، جیڑھا لیہ دا وقوعہ تھئے، جیڑھا سی پی او نے ہک طالبہ کوں آکھے کہ تیریاں ٻکریاں چکن، تینوں تاں نہیں چکدیا۔ یعنی کہ او کلاس میں لکھے۔ اور حیدر جاوید سید آکھے، میں اداریہ لکھے، سری نگر یا مقبوضہ سرائیکی وسیب، ایہ کالم دا عنوان ہے۔ سری نگر یا مقبوضہ سرائیکی وسیب۔ اتے جب میں مقبوضہ سرائیکی وسیب لکھدا، میݙے تے دوست اعتراض کریندے، لیکن میں سچ آں۔ یعنی ایہ چیزاں جیڑھیاں ہن۔ اور ول ٻیا ساݙے دوست، اپݨا نام ہے، سکالر ہے، او لکھدے، سرائیکی صوبے کا مطلب، کیا مطلب؟ سرائیکی صوبے کا مطلب ظالمانہ، جابرانہ سامراجی انضمام کا خاتمہ ہے۔ سرائیکی صوبے کا مطلب ظالمانہ، جابرانہ سامراجی انضمام کا خاتمہ ہے۔ انہیں لکھے، جݙے راجہ رنجیت سنگھ انگریز آئے، تے راجہ رنجیت سنگھ دا پتر دلیپ سنگھ نال آئے، ملتان، لاہور فتح کرݨ دے بعد، ملتان فتح کرݨ کوں 9 مہینے لڳے۔ انہاں ہک سازش کیتی ہے کہ ملتان صوبے کوں ختم کر ݙیندے، دارالحکومت لاہور بݨا ݙیو۔ اڄ اوندا، اڄ ساݙے چار چفیروں، چار چماروں نام ہے۔ یعنی ساری تاریخ ہے۔ اگر ناامیدی دی ڳالھ کریندے ہو، یعنی میں کتے، اگر ساݙی دستار، یعنی اگر دستار، میں ڳالھ اصل بھل ڳیا، اندر دے جذبات ہوندے، ماشاءاللہ ساݙے سوہݨے، سوہݨی آواز، سوہݨے عمران خان۔ اتھے کتاب دے حوالے نال پورے دوست تے منظور صاحب، کاشف صاحب، نال شاعری، جیڑھا کجھ بݨنا۔ منظور سیال صاحب۔ تے ایہ او کتاباں ہن جنہاں اساں پڑھ کے پڑھدے تاں ہیں، سمجھدے وی ہیں، عمل وی سکھدے ہیں۔ میں ہݨ ہر جا تے ایہ گزارش کرینداں کہ اساں کوئی دیکھو، ایم اے پی تے کالج وی کیتی ہے، کالج، یعنی شیخ آباد، ملتان، ملتان، ملتان۔ اڄ اساں انہاں کتاباں تے عمل کروں، ایہ جیڑھے شاعری کروں تے عمل کروں، یا کوئی نہ اگر تساں شاعر تے کرو، تساں ادیب تے کرو، تساں کالم نویس تے کرو، پیر تاں نہیں ٹردا ساݙے نال، جگیردار تاں نہیں ٹردا۔ اور سرکار نہیں، نت نویں پارٹی بدل کے۔ ایں واسطے میرا پیغام بغیر پڑھے کتاب دے، بغیر کوئی شے لکھے دے، انہاں کتاباں دے خانے دی طرف بہت سارے حوالے شاید میں تساں سب کوئی پاسے گھن آئے۔ میں سارا ٹائم بھیج دتے، اندر دے جیڑھے جذبات اندر جیڑھا احساسات ہوندے، اور پہنچاوݨے ہوندے۔ جیڑھے ہک وݙا شاعر وی کتاب لکھا، چھوٹا وی کتاب لکھا، چلے ڳئے۔ باقی بینک تے مہربانی، شکریہ سئیں۔ بہت سارا شکر گزار ہے، سارے مبارکباد ہے کہ یہ جیڑھی ہک پاکستان جرنلسٹ فورم ہے، پورے پاکستان دا ایک حساب بھی رکھے تے انہاں دے اساں، ہاں، پاکستان رائٹر فورم تے یہ کچھ جاری ہے۔ اس کے پاس 150 صاحب ہے، میں یہ پر مدد کر سکتے۔ کپڑے پا لیتے ہیں۔ صاحب، ویسے ہمارے مہربانی، شکریہ سئیں، بہت سارا۔